ڪير آهي؟ ڪير آ؟ آئون اندر اچان؟ آواز ڪنهن جو آ؟ ٻڌل ته ناهي. ڪير آ؟ مان، مان معشوق. معشوق؟ ڪنهن جو معشوق؟ پنهنجي ماء پيء جو. منهنجو مطلب اهو آهي ته ڪهڙو معشوق؟ معشوق مانڊڙي وارو. امان گهر ۾ ڪونهي. توهان ته آهيو نه. ڪنهن ۾ ڪم ٿو؟ توهان ۾. مون ۾ ڪهڙو ڪم؟ اندر گهرايو ته پوء ٻڌايان نه. نه نه اتي ئي ٻڌاء. هتي ٻڌائڻ جهڙو ناهي. ها پوء سڀاڻي اچجان. تيسيتائين ته ڪيلا پاروٿا ٿي ويندا. ڪيلا پاروٿا ٿي ويندا؟ ڪهڙا ڪيلا؟ جيڪي مون آندا آهن. ڪنهن لاء؟ توهان لاء. اچان؟ ها ڀلي اچو، مان اکيون بند ٿي ڪيان. توهان اکيون بند نه ڪيو، آئون اچان ٿو. ڪارو چشمو پائي ڀلي اچو. ڏاڍا پڪا آهيو. جي؟ مون هي آندا آهن. اسان لاء؟ نه، توهان سڀني لاء، پر توهان آهي نه گهڻا کائجو. مان گهڻا ڇو کايان؟ هاضمو صحيح ٿيندو توهان جو. ڀلا ٻڌ، مٺائي کاڌي توهان؟ ڪهڙي؟ اها ئي مٺائي جيڪا شادي کڻي آيو. اها ته ريس رانديڪي جي لاء هئي نه؟ نه نه، اها ته مون توهان لاء موڪلي هئي. منهنجي لاء؟ ها. الائي مون ته چکي به ڪونه هئي. اها ته ريس رانديڪي وٽ پهچي وئي هوندي، هن کائي به ورتي هوندي. اڙي، منهنجي ڪوشش ته ناڪام ٿي وئي. ڪهڙي ڪوشش؟ چاچو خوني اچڻ وارو آ. ٺيڪ ٺيڪ اتي ئي پيا اٿئي ها. ڇٽي جان، مان شيء ننڍڙي آهيان، ٺڪاء وڏو اٿم. اڙي ڪٿي آهيو؟ بس بابا لڪندا ٿا وتون. ها ڇو ٿا لڪندا وتو؟ ير ڳوٺ ۾ پهرين چوريون ڪرڻ وڏي مشڪل هوندي وڏي سلوڪ توکي خبر آ مشڪل هوندي هئي پر هاڻي ڳوٺ ۾ گهمڻ ڦرڻ من الاهي الاهي من ڏکيو ٿي ويو آ الاهي ٿي ويو آ. ها يار هن ڳوٺ جا ماڻهو ڏاڍا ڏکيا آهن. ها بابا ڏاڍا سياڻا آهن وڙهن به پاڻ ٿا ٺهن به پاڻ ٿا ٻين کي ته وچ ۾ لنگهڻ ئي ڪونه ٿا ڏين. اي ابا توهان ۾ به ته چاڙهيو ڪونهي نه. ڪيئن چاڙهيو ڪونهي؟ اڙي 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 اهو ئي ته مسئلو آ نه بابا اوهين ڪيس کي فالو ئي ڪونه ٿا ڪريو رهندو ڪيس جو ٻيڙو ٻوڙيندا اچو. اڙي يار سلو اڙي پوء ٻڌاء نه ته ڪيئن ڪيس کي هلايون. اڙي بابا راز جي ڳالهه آ ڳوٺ ۾ ٻه ٽي ڪيس ٿيا اٿو. ها ڀلا ٻڌاء ڪهڙا ڪهڙا. ٻيلي هاڻ ٻڌائڻ مان ڪهڙو فائدو توهان ته ڪيس ٺاهيندا ڪونه رهندو ڪيسن جو ٻيڙو ٻوڙيو من ائين لسي جهڳيو ويٺا آهيو. هي هاڻي هاڻي ٺاهينداسين. توهان رڳو ٻڌايو. اڙي بابا عشق جا معاملا اٿو عشق جا پيار جا ها. هاء ڄڻ برف جو ڳنڍو کارائي ڇڏيئي معنيٰ عاشقي معشوقي پيار محبت عشق هاء هاء هاء. ها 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 ها. ها اهڙا ڪيس ٻڌايو نه. ٻڌڻ چاهيو ٿا ته پوء ٻڌو ٿورو اوريان اچو. رن جا ڪم ته ڏس، ههڙو سهڻو سيبتو هٽو کٽو مڙس موجود آ، پوء به ٻاهر عشق ڪندي ٿي وتي. اچڻ ڏي نه ڇو ته ائين ٽنگون ٿو ڀڃانس، نڪتي هلي ٿي وڃي. خير ته آهي، اهي سانڊري وانگر ويٺو ڦوڪون ٿو هڻين. پر هڪ ڳالهه ته ٻڌاء، تون اڄ ايڏو ساجهر ڪيئن آيو آهين، منهنجا ٽين جا کارا؟ چپ! پهرين مون کي ٻڌاء ته ڪنهن سان ملڻ وئي هئينء؟ مان؟ مان خونيء سان؟ اڙي! وڏي ڪا بي شرم عورت آهين. مڙس کي ٻڌائيندي مان خوني سان ملڻ وئي هيس. هان! تو جهڙي عورت کي ته بندوق هڻجي ڪا. ڪڏهن کان وٺي چڪر ٿو هلي پهرين مون کي اهو ٻڌاء توهان جو چڪر ڪڏهن کان ٿو هلي؟ ها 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 ٿورو هوش سان ڳالهاء. ڏنومانء نه ائين چنبو وڃي ڀت تي ڇاپجي پوندين. دل ته منهنجي به چئي ٿي ته اهڙو ئي چنبو ٻوٿ وارو ٺوڪيائين ته وڃي زمين ۾ چڪ هڻي. ٻڌاء خوني سان ڪڏهن کان وٺي تو چڪر پيو ٿو هلي؟ ڪهڙو چڪر، ڪنهن جو چڪر ۽ ڪنهن سان چڪر؟ مٿو خراب ٿئي يا چريو ٿي ويو آهين؟ ڪاٿي دماغ ته نه گهمي ويو اٿئي؟ مون جهڙي شريف زال تي تون الزام ٿو هڻين؟ شرم ڪر شرم! وڏي شريف زال آهين. ڏٺي اٿم تنهنجي به شرافت هن پنهنجي اکين سان. بس هاڻي بس، سڀ ٿي سمجهان. ڪرتوت تنهنجا پنهنجا چڱا ناهن، هاڻي اهي سڀ الزام ڊاهڻ جي لاء تون مون تي ٻيا الزام هڻ، ها نه؟ خونيء سان ته اتفاق سان ٽڪر ٿي ويو. شڪر ڪر ته موئي جو ڪو عضوو نه ڀڳو. نه ته ان جي علاج ڪرائڻ لاء به نه توکي ئي خرچ ڪرڻو پوي ها. توکي ڪهڙو لاچار پيو آهي جو گهر کان نڪرين ٿي ٻاهر، ها وتي ٿي ماڻهن کي ٽڪر هڻندي. مان نڪرندي ڪاٿي آهيان، ڦاٽوڙا، ڀوت جا پٽ. جي اڄ نڪتي هيس نه، سو به تنهنجي فائدي لاء. منهنجي فائدي جي چڪر ۾ نڪتي آ. ٻڌ، منهنجو ڪهڙو فائدو؟ ڪلهه نه جيڪي تون پئسا کڻي آيو هئين، انهن ۾ پنجن هزارن جو نوٽ نه نقلي نڪتو. انڌا جهاپيا، سڄو ڏينهن اٿئي پرائي ماين ۾ ديدون، تڏهن ته ماڻهو توکي ائين پئسا هڻي ٿا وڃن. عقل نه ڪجهه. گوڏي جو گوڏو. رئيس منهنجي ڪنڌ تي آئون نچندي اچان رئيس منهنجي ڪنڌ تي آئون نچندي اچان رئيس رانديڪو رئيس رانديڪو آئون چوندي اچان هاء الله رئيس رانديڪو رئيس رانديڪو آئون چوندي اچان هاء. شيء ننڍڙي آهيان ٺڪاء وڏو اٿم. امان اڄ ته ڏاڍي خوش آهين. لڳي ٿو رئيس توکي گاهه وڌي آهي. گاهه جي ڳالهه پئي ڪرين ڇوري، رئيس رانديڪو کٽيو پئي اچان. رئيس منهنجي ڪنڌ تي آئون نچندي اچان سيپي، رئيس منهنجي ڪنڌ تي آئون نچندي اچان. رئيس رانديڪو رئيس رانديڪو آئون چوندي اچان. الله رئيس رانديڪو رئيس رانديڪو آئون چوندي اچان. امان تنهنجي خوشي سان ته اهو ئي ظاهر آهي ته رئيس توکي لڳي ٿو سوائي لفٽ ڪرائي آهي. ڪيئن نه لفٽ سوائي ڪرائيندو، صفوران به ست سري آ. هن مهل تائين ڪير ڄائو آهي جو صفوران کان ڪنڌ ڪڍائي؟ سيبتي، اهڙا ته حسن جا ائين تير هنيامانس جو مڙس اصلي ڦٽڪي مري ويو. مطلب ڪامياب؟ ڪامياب ٿي چئين؟ ڪامياب نه پر سڀئي معاملا اصلي طئي ٿي ويا. عنقريب هيء تنهنجي ماء صفورا آهي نه، هن سڄي ڳوٺ جي وڏيري ٿي ويندي. بس رڳو هڪ دفعو وڏيري ٿيان سيبتي. پوء ان بد مزاج بخشي کي نه تڏو وڙهائي تان لڏائينديمانس. مرادان، او مرادان! ابا اچي ويس. ڌيء هڪڙو ڪم ته ڪر. ابا مون کي خبر آ جيڪو تون ڪم چوندين نه. تون چوندين چانهه. چانهه مان ڪونه ٺاهي ڏينديسئين. وڃي ٻاهر هوٽل تي پي. بابا چانهه ڪونه ٿو پيان ٻيو ڪم آهي. پوء پڪ سان تون ماني چوندين ابا. پر مان ماني به ڪونه پچائي ڏينديسئين. مون کي ٻانهن ۾ سور آ. اوهو ماني ڪونه ٿو کاوان ٻيو ڪم آهي. پوء پڪ سان ابا تون چوندين تيل مالش ڪر مٿي کي. پر سچي پڇين نه اڄ ڏاڍو ڪم ڪيو آ مان ٿڪجي پئي آهيان. ڪهڙو ڪم ڪيو اٿئي جو ٿڪجي پئي آهين؟ ڇو ابا مان ڪم نٿي ڪيان سڄو ڏينهن مان يکي ته هڻان ٿي. سيبتيء سان يکي هڻان ابا توسان هڻان شاديء سان هڻان ٿڪجي پئي آهيان. پٽ مان يکي هڻڻ وارو ڪم ڪونه ٿو چوانء. مان رڳو اهو ٿو چوانء ته تون هن مهل صفوران وارن جي گهر وڃ. هن وقت مان ماسي صفوران جي گهر وڃان؟ چپ چپ ڪري رڳو اهو صفوران جي گهر ڏسي آ ته رئيس رانديڪي صفوران جي ڪهڙي بيعزتي ڪئي آهي. بس اهو احوال آڻي ڏي. نه ابا نه، مان اهو ڪم به نٿي ڪري سگهان. صفا ماڻهي تي وئي آهين. ماڻهي به هڪ دفعو نه ڪئي ته پوء هر ڪم لاء نه ئي هوندي. مجال آهي جو ها ڪري، ڀلي مٿان روڊ وارو رولر چڙهي وڃيس. هونء ته تون به جيڏي مهل تيڏي مهل صفورا جي گهر ڀڳي بيٺي هوندي هئين. باقي مان ٿو چوانء ته بخار چڙهيو وڃئي. ابا، مان نه انهن سان تازو هينئر جهيڙو ڪيو آ. جيڪڏهن مان انهن جي گهر ويس نه ته مون کي ڀون ڀون ڪري چنبڙي وينديون. انهيء جي لاء مان اوڏي ڪانه ويندس. ڪمال آهي، ٻاهر ته عزت ڪانهي پر ماڻهوء جي هاڻ گهر ۾ به عزت ڪانهي. يار معشوق هي 5000 منهنجي موبائل نمبر جيڪو اڪائونٽ آهي ان ۾ جمع ڪري اچ وٺ. اڏي. ها ها ٻڌ مون وارو جيڪو نمبر آهي اهو اٿئي ته صحيح نه. آهي. ها ها ان ان ۾ جمع ڪرڻو آهي. جمع ڪرڻو؟ ها. وٺي وڃي نه روڪ. ڇو؟ نقلي نوٽ کڻي ٿو اچين. پر هو ڪير پٿر هڻڻ وارو؟ ٻڌائين؟ ها ها ٻڌاء. معشوق. معشوق؟ ڪهڙو مانڊيء وارو؟ آهين ته گهوٻي ٻوٿو، مالڪ نالو وري معشوق رکيو اٿئي. هل ٺيڪ آ، معشوق آهين نه؟ ها ويٺو آهيان ويٺو آهيان. صفا ڪو ويل ئي ويو. ڇو با؟ صفا ويل هان ڇا ۾ ويل هان ٻڌا؟ ماڻهو ايندو آ سلام ڪندو آ خوش خرابت ڪندو آ. پر يار معشوق زال جي زوزٽن وايون ئي بتال ڪري ڇڏيون هن. يار معشوق هي 5000 منهنجي موبائل نمبر جيڪو اڪائونٽ آ ان ۾ جمع ڪرائي وٺ. اڏي. ها ها ٻڌ مون وارو جيڪو نمبر آ اهو اٿئي ته سهي نه. آهي. ها ها ان ۾ جمع ڪرڻو آ. جمع ڪرڻو؟ ها. وٺي وڃي نه روڪ. ڇو؟ نقلي نوٽ کڻي ٿو اچي. هن کي به خبر پئي ٿي ته چشمو به ڪونهي چ پر پوء ڀلا ڇا آهي؟ منهنجي موبائل اڪائونٽ ۾ جمع ڪر نه. بابا نقلي نوٽ ڪيئن جمع ٿيندو؟ ڇو نه ٿيندو منهنجي اڪائونٽ ۾؟ ڏس نه بابا نوٽ به منهنجو آهي نقلي ئي سهي هان ۽ موبائل اڪائونٽ به منهنجو آهي نه. توکي وجهڻ ۾ ٻرو ٿو چڙهي ڇا؟ مان ڪو توکي ائين ته ڪونه ٿو چوان تون پنهنجي اڪائونٽ ۾ پئسا جمع ڪرا منهنجي اڪائونٽ ۾ ڪر نه. پر دوستو نوٽ ته نه اصلي ڏي نه. پوء اصلي هجي يا نقلي تنهنجو فرض آ منهنجي موبائل اڪائونٽ ۾ جمع ڪر ۽ توکي ڪرڻو پوندو. ابا ڪونه ٿيندو. ڇو نه ٿيندو؟ اي ڀلا مان نه ٿو ويهان نه. ڇو نه ڪريان موت ڀري هت دلدل. سيٺي، هي ٻاهر ڪيلن جون کلون ڪير اڇلائي ويو آ؟ اما، ڪير اڇلائيندو؟ اسان جو گهر آ يا گند جو ڍير آ؟ بس اما ائين سمجهه ته الله کارائين. ٻڌاء نه، ڪير ڏئي ويو؟ هو ڪو الله جو بندو، عقل جو انڌو، مت جو ماريل. ان بندي جو نالو ته هوندو؟ اما، نالو ٻڌائڻ ضروري آهي ڇا؟ مون ڪيلا بچائي رکيا آهن توهان لاء. ڇوري، مان ٿي چوانء سچ سچ ٻڌاء، منهنجي گهران نڪرڻ کان پوء ڪنهن کي ٿي گهرائين؟ اما، گهرايو ڪنهن کي به ڪونهي، قسم سان. ڪوڙو قسم نه کڻ، ٽڪرا ٽڪرا ڪري ڇڏينديسانء. آخرڪار خونيء جي ڀاڄ ئي آهيان، ٻڌاء ڪنهن کي گهرايو اٿئي؟ اما، تو چيو هو نه، جنهن گهر ۾ پڪل ٻير هوندي آ، ان کي ڀتر هر ڪو هڻندو آ. ها. ته پوء ائين ئي سمجهه، پڪل ٻير کي ڪير پٿر هڻڻ آيو هيو. پوء پٿر هنيائين ته ڪونه نه؟ هنيائين. ها، هنيائين؟ ها امان هنيائين، چٽي چٽي هنيائين. اي گهوڙا، پوء؟ امان مان هيٺ ويهي رهيس ۽ پٿر منهنجي مٿان کان زوزٽ ڪري هليو ويو ۽ ڪيلا مٿان کان هيٺ ڪريا. پر هو ڪير پٿر هڻڻ وارو؟ ٻڌائين؟ ها ها ٻڌاء. معشوق. معشوق؟ ڪهڙو مانڊيء وارو؟ ها. مار ڪا پئس، اهو به ترڪيو ڇا؟ اما، مان تڏهن ئي ته چوندي آهيان ته شيء ننڍڙي آهيان، ٺڪاء وڏو اٿم. شادي. جي سائين. يار طبيعت ۾ مزو ناهي. سائين پوء آرام ڪيو نه، ڇا لاء ٿا اوجاڳا ڪيو؟ اڙي آرام ئي ته ڦٽي ويو آ. پوء تازا ٻه ٽي چرچا ٺوڪيانء، پوء من آرام اچي ويو. اڙي تو واري چرچن ۾ دم ناهي ۽ هتي ڳالهه چرچي کان چڙهيل آ. چڙهي وئي آ ته پوء ٿورو هيٺ لاهيس ته ڌمڪ هڻي ليول ۾ ڪيانس. اڙي ليول ڪرڻ جهڙي به ناهي رهي، ليول کان به ڪم چڙهيل آ. اڙي توهان جي طبيعت آ يا مهانگائي آ جو هيٺ لهي ئي ڪانه ٿي. اڙي شادي ائين ناهي، هي هيئن ٿئي موسم هي عاشقانه. اڇا اڇا اهو اڇو منهن ٿيو اٿو. شادي. جي سائين. ٿڪ ٿئي ڙي ٿڪ ٿئي. مهرباني سائين مهرباني. اڙي جڏهن کان نه صفوران هتي هن منهنجي اڱڻ تي ممتا جا پير گهمائي وئي آ الله باهه لڳي وئي آ اندر ۾ باهه باهه. اڙي اهو ڇا ٿو ڪرين. سائين توهان جي باهه وسايان ٿو. اڙي ڦڪن سان گڏ ٿڪن سان منهنجو منهن آلو ڪري ڇڏيئي. اڙي سائين توهان جهڙي ٻوٿ تي فائر برگيڊ به ضروري آ. اڙي هيء باهه توهاري هن ڀڳل فائر برگيڊ سان ڪونه اڇامندي. اڙي هتي تن ۽ من ۾، هانء ۽ جگر ۾، آنڊي ۽ پتي ۾ باهه لڳي چڪي آ. اصل ڀڀڙ ٿا ٻرن، ڀڀڙ. اڙي سڀ هڪڙو ڪم ڪيو نه، توهان به دادو ڪينال ۾ ٽپو ڏيو بس. اڙي دادو ڪينال ۾ ٽپو ڏيڻ سان ٻڏندس. او به هڪڙو دفعو ٻڏندؤ نه جان ڇٽي پوندؤ، ٻيو دفعو ٿوري ٻڏندؤ. اڙي چيومانء نه ته چرچا نه ڪر، ڳالهه چرچي کان چڙهيل آ. معنيٰ توهان مون کي هاڻي مجبور ٿا ڪيو ته مان توهان جي سنهي ڪيان. اڙي چريا، هاڻي جيستائين صفورا جو ديدار نه ٿيندو نه، تيسيتائين بيقراري ختم نه ٿيندي. مطلب ڪي تنهنجا اهي نياپا ساپيا وڃي ماسي صفورا کي ڏيان. وري هو جيڪا ڳالهه ڪري توهان کي اچي ٻڌايان. ريس، واهه جو توهان مون کي ڌنڌي سان لايو. مان اهڙا ڪم نه ڪندومانء. اڙي ته پوء انهي ڪم لاء ڪو ماڻهو رک پگهار تي، منهنجو ساهه ٿو وڃي. ڪو ماڻهو رکان جيڪو توهان جو ساهه وڃي ٿو ان کي پڪڙي بيهي. اڙي ساهه کي پڪڙي نه بيهي، صفورا تائين منهنجو نياپو پهچائي ۽ جيڪو ڪجهه هو چوي اهو وري اچي مون کي ٻڌائي. معنيٰ صفا ڦل هو ڪم. هاڻي سمجهيو ئي ماڻهو ڳولهه ماڻهو ماڻهو. ها اري ته ماڻهو ملي ويو. ڪير؟ اهو ماڻهو جيڪو اهو توهان وارو ڪم آهي نه ان کي آساني سان ڪري خوشي سان ڪري ان ڪم ۾ گهڻو ماهر اٿئي. ڪهڙو ڪهڙو ماڻهو؟ اهو مون وارو ماسڙ بخشيو. اڙي ڪمدار کان اهو ڪم ڪرائي. اري سائين ڪمدار آ توهان جو توهان چوندس توهان جو ڪم ڪندو. ها يار اها ڳالهه وڻي. ها ها چوي صحيح ٿو. معنيٰ ته ڪم پلس دار ڪم دار ڪيئن ڳالهه وڻيو؟ دوسوء کي پنجن هزارن جو ڪوڙو نوٽ ڏئي ڪري لاٿومانس آٽي تان. هاڻي نه مون کان هاڻي هر گهڙي سوال نه ڪري سگهندو ته خونيء سان ڪڏهن کان چڪر ٿئي ۽ گهڻي دفعو ملي آهينس. سڄو ڏينهن هوندو هن ڪوڙي نوٽ جي چڪر ۾ ۽ کائيندو هڪ هڪ دڪان واري کان وي آء پي پادر ۽ خونيء واري ڳالهه وسري ويندس. ڇا ٿيو اٿئي؟ منهن ايڏو لٿل اٿئي؟ پنجن هزارن جو نوٽ کلو ڪرائي. انگوٺو هليو ڇا؟ مڪون، ٺونشا، لتون، ڪو هيڏهون پيو اڇلي، ڪو هيڏهون پيو اڇلي. هڻي هڏ گڏ ڀڃي ڇڏيا اٿن، مار ڪا خدا جي ته. کلين ٿي، مڙس کي ڌڪ لڳائن زال ٽهه ٽهه ڏڌري. کلان نه ته باقي روئان ڇا؟ تون به خيال سان ڏسي ڪري پئسا وٺندو ڪر نه. پر مون کي ته ياد ئي ڪونهي مون کي ڪنهن 5000 جو نوٽ ڏنو آ. مون کي سوو ڏهه پنجاهه پنج سو تائين وڌ ۾ وڌ مليا هوندا. اهو ڪير هڻي ويو مون کي؟ مليو هوندئي. توکان وسري ويو هوندو. توکي ڪا ڳالهه ياد ڪاٿي رهندي آ؟ جي ياد ڪرڻو اٿئي نه ته پوء سوچ، ڀلي هڪ ڏينهن سوچ، پنج ڏينهن سوچ ۽ هفتو سوچ. ڀلي دڪان تي نه وڃڻو پوئي نه، نه وڃ، پر ويهي ڪري سوچ ته آخر اهو پنجن هزارن جو ڪوڙو نوٽ توکي ڏئي ڪير ويو؟ ها، ڇٽي آ، شڪر ٿئي مولا. ها، ڀلي ڪر ڇٽي. اڙي دوستو بتي تو پادر ڪندو ڪير هڻئي ڪون ٿو ڇا؟ هاڻي ته کائي آيو آهيان پادر، ٻه ٽي ٻه ٽي دفعا کاوان ڇا؟ اهي پادر ڪنهن ٻي ڳالهه تان کاڌا هوندئي. خوني مليو هو، چوي پيو ته دوستو جا ڪم ڏسو، سپورا ۽ سپتي لاء ڪيلا ۽ مٺائي ٿو موڪلي، مان گهٽ ڪونه ڪندومانس. واه رئيس واه، واه واه، واه جو ڪم ٿو ڪرائين مون کان. نه نه پاڻ اهي سنا ڪم ڪونه ڪنداسين. هن سنهي ڪم جو شادي مڙس ماڻهو آهي، اهو ڪم ان کي چئو. ها سائين، مون وٽ نقلي نوٽ ٺاهڻ جي مشين آهي، مون تي شڪ اٿو. مشين ڀلي تو وٽ نه هجي، پر اهڙا ڪم ڪرڻ جو تون ماهر آهين. اهو نقلي نوٽن وارو ڪاروبار بند ڪر، نه ته. خبر ئي ڪانه ٿي پئي ته رئيس صفوران جي ڪلي ڏيڍ جي بيعزتي ڪئي آهي الائي مڻ سوا جي. ماسڙ سلام عليڪم. وعليڪم سلام. ماسڙ ڪهڙي جهان ۾ ڌڪ جهليندو ٿو اٿين؟ هن جهان ۾ يا هن جهان ۾ آخر ڪهڙي جهان ۾؟ صفوران جي جهان ۾ آهيان. جڏهن کان وٺي صفوران بي وفائي جا گرز منهنجي سيني ۾ ٺوڪيا آهن، تڏهن کان وٺي آئون ان جي سڪ جو سڳو سوريندو وتان. پنهنجي منهن ڳالهائيندو ٿو وتان. رئيس رانديڪي کان لڪندو ٿو وتان. لڪ نه، لڪ نه. ريس رانديڪو ماڻهو آ، ڪو مرون ٿورئي آ جو توکي چڪ پائيندو. ريس رانديڪو توکي ياد ڪندو ٿو وتي. ڇو؟ ڪهڙو پيٽ ۾ وٽ پيو اٿس؟ تنهنجي لاء هڪڙو ڪم سوچيو اٿس، سو به تنهنجي شان وٽان. واندو وتي ٿو ڌڪ جهليندو، ڪنهن ڪم سان لڳ نه بابا. واندو ڪٿي آهيان، سڄو ڏينهن صفوران جي يادن سان ڪوڏي ڪوڏي کيڏندو وتان. ڪنهن وقت صفوران جون يادون منهنجي اڳيان ته مان ان جي پويان. ڪنهن وقت يادون پويان ته مان وري اڳيان. يادن سان ڍڪ ڍڪا ۾ سڄو ڏينهن گذري ٿو وڃي. گهر ڪونه ويندو آهين ڇا؟ ويندو آهيان. ڪڏهن ڪڏهن ويندو آهين؟ بس اهو ٻئي ٽئين چوٿين ڏينهن. ٻئي ٽئين چوٿين ڏينهن معنيٰ مرادا اڪيلي واندي ويٺي هوندي آهي گهر ۾. ايتري به اڪيلي ناهي هوندي جو تون هن سان ملين. مان گهر جي آس پاس ئي هوندو آهيان. سٺو ٿو ڪرين جو ٻئي ٽئين چوٿين پنجين ڏينهن پنهنجي گهر جي سار سنڀال لهين ٿو. نه ته جھار ان کائي ويندئي، تون ڀيڄ ڀيڄ ۾ پورو هوندين. اڙي ڳوٺ ۾ توکي ڪو ٻيو ماڻهو نه مليو يکي هڻڻ لاء جو مون ڏي آيو آهين؟ اصل ۾ مان توڏي ريس جو نياپو پنهنجي ڪلهي تي کڻي پهتو آهيان. ڪم ڪهڙو آ؟ اهو توکي ريس پاڻ ٻڌائيندو، مان توکي ڇو ٻڌايان؟ او ماسڙ، هڪڙي ڳالهه توکي ٻڌائي ڇڏيان، تون اها پنهنجي ترڪڻ ۽ مطلب ڪنهن تي ٽوپي پائي اچجانء ۽ ٻي ڳالهه اها ته عطر انبڙي هڻي پاڻ کي ۽ مڇن کي باقاعده تيل هڻي پوء اچجانء ۽ اچي اوطاق تي ٺڪاء ڪجانء. ٺشون! ٺڪاء ڪڍي ڳالهه وڻيو؟ رئيس، رئيس، پير ڪٿي اٿئي؟ ڇو، بوٽ صاف ڪندي آ؟ نه، پيرن تي هٿ ٿو رکان. نه نه هينئر نه، هينئر بوٽ پاتل آ، هروڀرو بوٽ ئي لئه خراب ڪندي. صدقو، صدقو، رئيس تيستائين ته منهنجو ارادو ئي چينج ٿي ويندو. بخشا، تون ڪمداري ٺيڪ ڪونه ٿو ڪرين، پگهار بند ڪندوسانء. نه رئيس، مان ابن ڏاڏن کان وٺي اوهان جو ڪمدار آهيان. مون کان وڌيڪ تجربيڪار ڪمدار ٻيو اوهان کي ڪهڙو ملندو؟ اڙي ته پوء ڪمداري وارو ڪم دل سان ڪر نه. رئيس، حڪم ڪري ڏس. ڪن اور تي ڪر. ڇو رئيس، گند صاف ڪندي يا ڪن مان؟ اڙي گند ڪن ۾ ڪونه هوندو آ، گند هوندو آ ذهن ۾، ذهن ۾. تون ٿورو ويجهو ٿي. ڀلا رئيس، ميائون ڪندي ڇا؟ هو هو ڪندوسانء، ويجهو ٿي. رئيس، ماڻهو آهين ڪتو آهين؟ اڙي جلدي ڪن ويجهو ڪر، نه ته پگهار بند ڪندوسانء. ٻڌ، تون هاڻي ائين ڪر، مائي صفوران جي گهر وڃ. ڳوٺ مان لڏائڻ جو چوانس؟ اڙي نه، ان کي وڃي ڪن ۾ منهنجا سلام ڏي. وڌ ۾ وڌ وعليڪم سلام چوندي. وعليڪم سلام سان گڏ ٻيو ڪجهه به چوندي مون کي خبر آ. واه رئيس واه، واه واه، واه جو ڪم ٿو ڪرائين مون کان. نه نه، پاڻ اهي سنها ڪم ڪونه ڪنداسين. هن سنهي ڪم جو شادي مڙس ماڻهو آهي، اهو ڪم ان کي چئو. اڙي ڪمدار تون آهين يا شادي آ؟ ڪمدار ته مان ئي آهيان، ته پوء مون کان ڪم به ڪمداري وارا وٺو نه. اڙي ڪمداري وارو ڪم ته چيو ٿومانء نه، ڪهڙو مان توکان هو ڪم پيو ڪرايان. پر رئيس. اڙي هن پر ٻر کي ڇڏ، ڪم ڪر، نه ته ڪيان هن پگهار بند. متان ڀوتار اهو پگهار وارو موچڙو متان هڻو، مان وڃان ٿو، مان وڃان ٿو. هل هل شاباس. وڃان ٿو. هاڻي ٿيندو ڪم گلو. ماسات، او ماسات. ماسات، تون هينئر ڇو آيو آهين؟ توسان ملڻ. اڙي چريا، هيء مهل آ ڇا ملڻ جي؟ محبت ڪرڻ جي ڪا به مهل ناهي هوندي. جيڏي تيڏي مهل ڪار، ڏينهن نه خار. ڪيئن منهنجي ڳالهه وڻيئي؟ هينئر محبت ڪرڻ جو منهنجو مونڊ ناهي، منهنجو راند کيڏڻ جو مونڊ آ. ڪنهن سان؟ اڪيلي. پهريان سيبتي ايندي ته گڏجي راند کيڏندا هئاسين. هاڻي ته اها به ڪاوڙجي وئي آ. پر مان به ته آيو آهيان نه، مون سان کيڏ، مون کي سيبتي سمجهه گهڙي کن جي لاء. مڇين واري کي سيبتي سمجهان؟ نه با نه. سيبتيء کي ڪيڏي مهل پڪڙي زور سان. زور سان ڀاڪر پائيندي، مون کي ڀاڪر پاء نه. هل بيشرم، مڇون لڳن ته پوء؟ تنهنجي مرضي ڇا آهي ته مان مڇون ڪوڙائي ۽ مڇ ڪٽو لڳو ڇليل پٽا جهڙو ٻوٿ ڪيو گهمندو وتان. تو ۾ مون ۾ ڪهڙو فرق رهندو چري، مڇون مرد جو شان هونديون اٿئي. هاڻي ڇڏ فشري، بابو اچڻ وارو اٿئي. تون پڻهين جو فڪر نه ڪر، پڻهين کي ريس راندي کي هڪڙي ڪم سان لڳائي ڇڏيو آ. ڪهڙو ڪم؟ توکي ٻڌائڻ جهڙو ناهي، زنانو ڪم آ، پر ڪندا مرد ماڻهو آهن. تون ان ڳالهه کي ڇڏ، هلي آ ته راند کيڏون. اڙي پير، ويهه جو ته. چئو، مون کي سڃاڻندو يا؟ ها ها. نه نه بابا، ڀليا هو ڪو ٻيو هوندو منهنجي منهن تي. کني، ڳوٺ ۾ ڏوهه وڌندا ٿا وڃن. جتي تان هوندو اتي گهٽبا يا اڃا وڌندا. اڙي چپ ڪر. کني، ڳوٺ ۾ اهي نقلي نوٽ ڪاهي پيا آهن. دوسو آهي نه دوسو، او ڀڄيڙو دوسو، ان کي 5000 جو نوٽ نقلي لڳي ويو آ. اسان جو پڪو پڪو شڪ تو تي آ. ها سائين، مون وٽ نقلي نوٽ ٺاهڻ جي مشين آ، مون تي شڪ اٿو. او مشين ڀلي تو وٽ نه هجي، پر اهڙا ڪم ڪرڻ جو تون ماهر آهين. اهو نقلي نوٽن وارو ڪاروبار بند ڪر نه ته. هاڻي اها پوليس گيري نه ڏيکار جيئن ڪم مان ناهيان ڪندو نه ئي مان دوسو کي 5000 جو نوٽ ٺوڪيو آ. خبر آ، خبر آ اسان کي اهو ڪم تون ئي ڪري سگهين ٿو. ها اهو ڪم بند ڪر. بند ڪر نه ته اسان سان تعاون ڪر نه. اسان کان تعاون کان سوا اهو ڪاروبار ڪونه هلندوئي. ڪونه هلندي، ڪونه ڪونه هلندوئي، نه ته توکي ٻڌي توکي چالان ڪرائي ڇڏيندس. او باب، اصل ڏوهه تي ته توهان جي نظر ئي نٿي پئي. ڪهڙي تي؟ معشوق تي. معشوق ڇا ٿو ڪري؟ هي سوپاريون ٿو هلائي، ايڪيهه سو، ٻاويهه سو، پنجويهه سو، هي سوپاريون نيون آيون اٿس، هي هلائي ٿو. اهو ته ايندڙ ڪيس آ، ان جي ته پوء پڇا ٿيندي. ڏسون ٿا، نڪل ظلم ڪيو آ، اسان جي گهر اچي منهنجي ڪنواري ڀائٽي کي ڪيلا ڏئي، ڪيلن تي هيسائي ٿو. ٿي سگهي ڀڄائڻ جو پروگرام ٺاهي هجي. اهو ته ايندڙ ڪيس آ، ان جي ته پوء پڇا ٿيندي. هينئر ڏسو نوٽيس وٺو، توهان جو نالو ٿيندو، نالو چمڪندو. ها ها ها. هلو هل پوء ڪم ٿي ويندو، هلو اڳيان ٿي، اڳيان ٿي. هي ته سائين بيوقوف پوليس وارا مون ڪٿي نه ڏٺا. هاڻي اسان جي ڳوٺ وارا به چوندا هوندا ته هي اسان جي حفاظت ڪندا. چاچا بخشا تون هتي ڪيئن آيو آهين؟ پڻهين مريات جي زال ڪٿي آ؟ بابي مريات جي زال معنيٰ اما؟ ائين ئي سمجهه. ته پوء سڌو اما جو ڇو نٿو پڇين؟ مان ان جو نالو وٺڻ نٿو چاهيان، وات ۾ خارش ٿيندي آ. ڇو اما خارش واري جراثيم جي ڌيء آهي ڇا؟ سيبتي، هن گوڏي ٻوٿي کي چئو ته هتي ڇا جي لاء آيو آ؟ سيبتي، پنهنجي ماء کي چئو ته مون کي به اهو وات مان باهه ڪڍڻ واري بلا جو منهن ڏسڻ جو شوق ڪونهي. سيبتي چويس ته پوء هتي ڇا جي لاء آيو آ؟ جڏهن ته مان هن سان هر قسم جو واسطو ختم ڪري چڪي آهيان. سيبتي، پنهنجي ماء کي چئو ته مان هن سان واسطا وڌائڻ ڪونه آيو آهيان، پنهنجي ڪمداري لاء آيو آهيان. چويس ته اها ڪمداري وڃي هاري ناري تي هلائي، مان پاڻ وڏيري ٿيڻ واري آهيان. سيبتي، چئينس ته مان انهيء سلسلي ۾ رئيس جو نياپو کڻي آيو آهيان. اهڙي قسم جا نياپا ته مايون کڻي اينديون ني، جن کي ڌوتي چئبو آ. سيبتي، ماڻهي کي چئو ته اهڙي قسم جي مائي اسان جي ڳوٺ ۾ ڄائي ئي ڪانهي ۽ اهڙا ڪم جن کي سنا ڪم به چئبو آهي، اهي اڄڪلهه ڪمدار ئي ڪندا آهن. سيبتي ٻڌائي ڇڏيس ته اهڙي قسم جا نياپا سپورا مردن جي هٿان ناهي قبول ڪندي. رئيس کي چئي ڇڏي ته ان نياپن جي لاء ڪا زبردست مائي رکي ڇڏي. سڦورا! سڦورا! خبردار جو منهنجي ڪنواري ڌيء جو نالو ورتو اٿئي، ان کي ان ڳالهه کان پري رک. ڇو؟ غيرت ٿي ويٺئي؟ ماڻهن جا ڪم ته ڏس، ماڻهن جون ڌيئر پاڪ آهن، باقي ٻين جون ڄايون ائين نه لڌل. ايڏي منهن هجن، الله تو آر. هل هاڻي هل، رئيس کي ٻيو ماڻهو مليو ئي ڪانهي، هن مهانڊي هٿان ٿو نياپا موڪلي. هه. مٺائيس ته سيبتي جي پيٽ ۾ پهتي ئي ڪونه، پوء هن کي منهنجو خيال ڪيئن ايندو؟ الله ڪري اهي ڪيلا کاڌا هجن ته اهي ڪيلا مينهن کي کارائي ڇڏي نه، پوء بابا مينهن منهنجي پويان هوندي ۽ آئون سڄي ڳوٺ جي پويان. سلام جو جواب نه ڏجانء معشوق، اسان سلام ڪيو ئي ناهي. ابا مان نشي واريون ڪنيون سوپاريون هلائڻ ته ڇا پر ڏسڻ به پسند ڪونه ڪندو آهيان. تئين وري هلا ڪري ڇو آيا آهيو؟ جڏهن کان هن تون ڳوٺ ۾ آيو هئين ته حرڪتون ٿيڻ لڳيون آهن. حرڪتون؟ ڪهڙيون حرڪتون؟ ها مان ته سڄو ڏينهن ڪيبن تي ويهي ڌنڌو ڪندو آهيان. ۽ جيڪو ٻيو ڌنڌو ٿو ڪرين اهو نه ٿو ٻڌائين ها ڇو؟ ابا ابا منهنجو ٻيو ڪو ڌنڌو ڪونهي. اڙي ڪل سفوران جي گهر ڪيلا کڻي منهنجو پيء ويو هو. ها ٻڌاء هاڻي ٻيو ڌنڌو ناهي؟ ابا اهو ڌنڌو ناهي. ائين هيرائي هيرائي آهستي آهستي هرڪائي پرائي ڇوڪري ڀڄائڻ ٿو چاهين ها؟ پهريان مٺائي موڪلي هئي. پوء ڪيلا. ننڍا ادا نور مٺي جو قسم منهنجو ڪو به اهڙو ارادو ناهي. ڪيئن ارادو ناهي؟ اسان کي سڀ خبر آ. اها واهيات حرڪت ڏسي ته پوليس واهيات حرڪت جي پويان لڳي ته پئي آ. نه ادا نه اهڙو ظلم ڀائو نه ڪجو. جلدي خرچي ڪراء پنهنجي جان ڇڏاء. ها نه ته توکي ڪاري گڙي جي مٿان ويهاري ننڍا ٻار تنهنجي پويان يو يو گهوڙي گهوڙي ڪندا. تنهنجون مڇون ڪوڙي توکي ملم پٽي ڪري سمجهين ٿو نه سرگس ڪرائينداسين سڄي ڳوٺ ۾ سرگس. هيڏي ڪر. هاڻي ڳالهه ٻڌ، هاڻي تون ڪيلا کارائين يا نارنگين جون کلون کارائين يا ڀڄائي وڃيس، بابا اسان کي ڪو اعتراض ڪونهي. وڏا جهاڪا، بابا ڪم ٿي ويو، هاڻي هليا. اڙي رڳو ڪيلا کارائڻ تي ايڏي چٽي، جي ٻيو ڪجهه کارايانس ها ته مون چيو ته پيء به پوري ڪونه پئي.